نه آچر نه، ان سلسلي ۾ مان تنهنجي ڪا به مدد نه ڪري سگهندس، ڇو ته مون توکي اڳ ۾ به چيو هو، هاڻي به چوان ٿو ۽ سمجهه ته هي آخري دفعو ٿو چوان، جيستائين نڪاح نامو نه آڻيندين، مان تنهنجي ڪا به مدد ڪري نه سگهندس، ڇو ته مان ماڻهو آهيان محبتي ۽ جبار وارا منهنجي قرب ۽ ڀروسي تي هتي ويٺل آهن، مان هنن کي ڪو به ڌوڪو نه ڏيندس. رئيس، مان ائين ڪونه ٿو چوان ته ڇوڪري کي توهان منهنجي سامهون آڻي بيهاريو. هوء ڀلي پڙدي جي پويان بيٺل هجي، ان جا ڀائر به ان سان گڏ هجن. مان صرف صرف ان کان هڪ سوال ڪرڻ ٿو چاهيان. پوء جيڪڏهن هوء مون سان هلي ته ٺيڪ آ، نه ته مان هميشه لاء هتان هليو ويندس. هڪ سوال ته ڇا، هڪ لفظ به ڇوڪريء جا ڀائر توکي ان سان ڳالهائڻ ڪونه ڏيندا. ڏس، مان هنن تي ڪو به بار ڪري نٿو سگهان، جيستائين تنهنجو نڪاح نامو منهنجي هٿ ۾ نه هوندو. ها چر خان، ڳالهه ڳاتي گهڻو چڙهيل اي. جبار ۽ مجو والي قطعي اها ڳالهه ڪونه مڃيسن، اوڌر تي. رئيس، ان جو ڪو ته حل هوندو. هو مون کي وڌيڪ رت وهائڻ لاء مجبور ڇو ٿا ڪن؟ نه بابا نه، خون خرابي جون ڳالهيون نه ڪر. ڏس، اسان آهيون محبتي ماڻهو. رئيس، رئيس جيڪڏهن توهان محبتي ماڻهو آهيو ته محبت وسيلي ان جو ڪو حل ڳوليو. ڪجهه به ڪيو رئيس، ڪجهه به ڪيو، پر مون کي اهو مسئلو حل ڪري ڏيو. جيڪڏهن وري بندوقون کڙيون ٿيون ته انهن کي ڪير به روڪي ڪونه سگهندو. ان مسئلي جو هڪڙو ئي حل آهي اچر خان، ڳالهيون. جي اوهان راضي ٿيو ته مان موسيٰ خان ۽ جبار وارن کي فيصلي جي تاريخ ڏيان. رئيس، جبار وارن سان ته فيصلو ٿي سگهي ٿو. پر موسيٰ سان ڪهڙي حوالي سان ڳالهيون ڪيون؟ بابا، اهو ان ڪري جو موسيٰ خان به ڇوڪريء جي وارثيء لاء وتي ٿو زور ڏيارائيندو. ٺيڪ آ رئيس، توهان فيصلي جي تاريخ رکو، مون ڏي نياپو ڪجو مان هليو ايندس. بابا، اسان آهيون محبتي ماڻهو. وڃو، باقي موسيٰ خان کان مان فيصلي جي تاريخ پاڻهي وٺندس. اسان پهچي وينداسين ريس ۽ اهو مون کي يقين آ ته توهان محبتي ماڻهو آهيو، ڪنهن سان به ناانصافي ٿيڻ ڪونه ڏيندؤ. بي. شابس اٿئي وڏي شابس اٿئي خيران توکي لک شابسون آهن. هڪ ڏينهن کان ٻه ڏينهن گذري ويا، تو کٽراڻ ڪانه کارائي. اڙي خيران جي سر ڏي خير هجي، جنت تون گهر هل، کوڙ کٽاڻيون موڪليائين ٿي پئي. پويان موڪلين ٿي، چري ٿي آهين ڇا؟ ائي آئون گهر ويٺي آئي آهيان، مون کي ذري ڏي ته آئون پاڻ کڻي وڃان، پويان اچڻ جي تڪليف نه ڪر. چيومانء نه ته ڪا به تڪليف ڪانهي. ته تون هل هل ته مان کنيون ٿي اچان پئي، مان کي ڪا به تڪليف ڪانهي، پوء به سمجهه ۾ ڳالهه نه ٿي اچئي. جي نه ڏيڻو اٿئي نه ته اها ڳالهه ڪر، باقي ڳالهه هن کي نه ڦيراء ته هل هل هل. ها ڪانه ڏينديسانء، ڇا ڪندينء؟ هئي هئي ۽ تو ڌوتيء کي آئون ڪري به ڇا ٿي سگهان؟ نڪر نڪر منهنجي گهر مان، چوانء ٿي نڪر منهنجي گهران. وڃان ٿي وڃان، هاڻي ڇتي نه ٿي. ڳالهه ٻڌ، جي هاڻي تون منهنجي گهر آئي آهين نه ته ٽنگون ڀڃينديسانء. ڀلي وڏي آئي آ ٽنگون ڀڃڻ واري، هاڻي هل هل تکي ٿي تکي ٿي. گهر ويٺي اچي ٿي جهيڙو ڪري پئي، جن چاڙهي تن چکي ڪانه. ايترو سڀ ڪجهه جلدي وساري ڇڏيئي؟ اڙي يار اسان جون ته ننڊون حرام آهن ۽ توکي ڪجهه به ياد ناهي؟ او، چئبو ته ديدار لاء هلڻو اٿئي. ها يار. ڪالهه رات به نه هلي وڏي غلطي ڪيم. سڄي رات لڇندي لڇندي گذري. ۽ ڏينهن سڄو ڀڄندي ڀڄندي گذري ويو. ها يار، رات جو دلبر جي سڪ سمهڻ ڪونه ٿي ڏئي ۽ ڏينهن جو پوليس وارا. انهيء ڪري ته چوين ٿو ته هتان ڪجهه ڏينهن لاء نڪري هلون.